بیر پیچیلتی سسله‌نیر بو گئجه محرابدا. بیر ناله اوجالیر یئردن سمایا. هر گئجه امتی دعا ائدن آنا، بو گئجه همین امتی شکایت ائدیردی آللاها. آغیر-آغیر، اینجیک-اینجیک. الهی، گؤر پیغمبرین امتی اوندان سونرا اونون عائله‌سی ایله نئجه داوراندی؟ باخ، سنین امانتلرینله نئینه‌دی مسلمانلار؟ الهی، هانسی بیرین دئییم؟ مولام و عمیم اوغلو علی‌نین خلافت حاققی‌نین غصب اولونماسینی می؟ ایسلامین ان گوجلو و قورخو بیلمز سرکرده‌سی‌نین اللرینین باغلانیب ائویندن چیخاریلماسینی می؟ اهل بیتین قاپیسی‌نین یاندیریلماسینی می؟ سینمیش قابیرغادانمی؟ گؤیرمیش اوزدنمی؟ تلف اولموش محسندنمی دانیشیم؟ هانسی درددن دانیشیم، الهی؟ بو وفاسیز دونیادان یورولموشام. منی آتامین یانینا آپار. الهی، الهی، جانیمی آل. جانیمی آل کی، یورولدوم ایمان لباسینا بورونموش منافقلردن، خیانتکار یولداشلاردان، طمعکار زاهدلردن، قورخاق طرفدارلاردان، اونوتقان آردیجیللاردان. آتام رسول‌اللهدان سونرا هر گونوم غم، غصه، گؤز یاشی، درد، بلادیر. بونلار منه اونا گؤره آساندیر کی، سن هر شئیی گؤرورسن، الهی. سنین پیغمبرینین وعدی شبهه‌سیز کی، دوغرودور و او تئزلیکله منیم اونا قوووشاجاغیمی دئییب. ائله ایسه، آللاهیم، فاطمه‌نین سئوینجینی اؤزونه قایتار.